صاد کھڑا زبر صا دال زیر دی صادی قاف یا زیر قی صادقی نون زبر ن صادقین آگے وقف صادقین نون کھڑا زبر نا دال زیر دی نادی میم یا زیر می نادی می نون زبر نا نادمین آگے وقف نادمین میم سین پیش مستا زبر تا مستا قاف یا زیر قی مستقی میم زبر م مستقیم آگے وقف مستقیم فا یا زیر فی ہا زیر ہی فیہ آگے وقف فیہ شین زبر ش فا زبر ف شف تا یا زبر تی شفتئی نون زیر نی شفتین آگے وقف شفتین با لام زیر بل حا قاف زبر حق بالحق قاف زیر قی بالحق آگے وقف بالحق نون سین زبر نس تا زبر تا نستا عین یا زیر عی نستعی نون پیش نو نستعین آگے وقف نستعین یا زبر یا شین الف زبر شا یشا حمزہ پیش او یشاء آگے وقف یشاء میم نون زیر من قاف با زبر قب من قب لام پیش لو من قبل آگے وقف من قبل لام ہا زبر لہ واو دو پیش ون لہون آگے وقف لہو قاف زبر قا دال یا زیر دی قدی را دو پیش رن قدیر آگے وقف قدیر با را زبر بر قاف دو پیش قن برقن آگے وقف برق با زیر بی ہا کھڑا زیر ہی بھی آگے وقف بھی عین زیر عی با الف زبر
با عبا دال زیر دی عبادی ہا کھڑا زیر ہی عبادی ہی آگے وقف عبادی با زیر بی حمزہ میم زبر ام بی ام را زیر ری بی امری ہا کھڑا زیر ہی بی امری ہی آگے وقف بی امری را با زبر رب با زبر با رب ہا الٹا پیش ہو ربہ حمزہ خا زبر اخ لام زبر لا اخلا دال زبر دا اخلد ہا الٹا پیش ہو اخلدہ آگے وقف اخلدہ میم زبر ما واو الف زبر وا موا زا یا زیر زی موازی نون پیش نو موازین ہا الٹا پیش ہو موازینہ آگے وقف موازینہ حمزہ لام زبر ال فا الف زبر فا الفا فا دو زبر فن الفا فن آگے وقف الفافا عین لام زیر عل میم دو زبر من علمن آگے وقف علما نون زبر ن با یا زیر بی نبی یا دو زبر ین نبین آگے وقف نبیا قاف واو پیش او واو زبر و قوة تا دو زبر تن قوتن آگے وقف قوة را زبر را قاف زبر قا رقا با زبر با رقب تا دو زیر تین رقبت آگے وقف رقبہ جیم الف زبر جا را زیر ری جاری یا زبر یا جاریہ تا دو پیش تن جاریتن آگے وقف جاریہ واو زبر و تا زبر تا و تا واو لام زبر ول و تا ول لام کھڑا زبر لا و تا ولا آگے وقف و تا ولا میم زیر می نون لام زبر نل مینل حمزہ واو پیش او مینل او لام کھڑا زبر لا مینل اولا آگے وقف مینل اولا
فا زبر ف تا را زبر تر فتر ضاد کھڑا زبر ضا فترضى آگے وقف فترضى واو نون زبر ون حا را زبر حر وانحر آگے وقف وانحر فا را زبر فر غين با زبر غب فرغب آگے وقف فرغب فا زبر ف حا دال زبر حد فحد دال ثا زیر دث فحدث آگے وقف فحدث فا یا زیر فی ہا الف زبر ہا فیہا آگے وقف فیہا تا ہا زبر تہ تا زبر تا تہ تا دال واو پیش دو تہتدو آگے وقف تہتدو قاف واو زبر قو لام یا زیر لی قولی آگے وقف قولی خا یا زبر خی را زبر را خیر نون لام زیر نل واو زبر و نل و صاد یا زیر صی نل و صی یا زبر یا نل و صی تا پیش تو نل و صیت خیرا نل و صیت آگے وقف خیرا الوصیت شین یا زیر شی با زبر با شیب نون سین زیر نس سین زبر س نس میم الف زبر ما نسما حمزہ پیش او نسماء شیبن السماء آگے وقف شیبا السماء میم پیش مو نون یا زیر نی منی با زیر بی منیب نون دال زیر ند خا پیش خو ند خو لام واو پیش لو ند خلو ها الف زبر ها ندخلوها منیب ندخلوها آگے وقف منیب ادخلوها میم پیش مو با یا زیر بی مبی نون زیر نی مبینی نون قاف زیر نق تا پیش تو نق تو
لام واو پیش لو نقتلو مبین نقتلو آگے وقف مبین اقتلو قاف زبر قا دال یا زیر دی قدی را پیش رو قدیر نون لام زیر نل لام زبر لا نل ذال یا زیر ذی نلذی قدیر الذی آگے وقف قدیر الذی خا زبر خا با یا زیر بی خبی را زبر را خبیر نون لام زیر نل لام زبر لا نل ذال یا زیر ذی نلذی خبیرا الذی آگے وقف خبیرا الذی